رسمي قرح نص قبلها إزدق على سن ما هي يمر شيش ولا على يالو أنا قبلها شي إزدق على سوا ولا على ذي يس إني شيا وان جعلهاي إلهي بس ما هكلا انت قسم تحقلو لكن أنا بدأت مقلي كري مسكين طوحا هاي قولي إيدي إن الله شايدي شقادة إيدي إن ممكن إيدي كبدنين إن يعني أنا ما أنت إحنا جيوا لجوه عاديرة أو مئه مد الله بعد مد الله بعد ضد كأتاس ريزون كده جينا أهل يا عاي أدو أركل من فيديو لو عاي تنكل أنا وهرو كده أهل جايز أهل والدة وهي أني عاي مي استايل سو مرك جيت كوي حكي دي جيني سين أهل يا عايز أهل سان ده دي سين بليز جوجيا سو مرك سو مالي محمد ميلو بعدي في جوتين عاد بعدي سلام يا أنا أرين تحت جلال الله أنا ماشي تكود أنتو مستلفنا سيدو كلو وها برتي عن جلال الله ما أنت هدي ربح ده إذا هذا راعي أنت كبح ديار وهاي أنا كبحه سيدو كلا حصل وصل قبل ولا شيء حشمة أد وهايو بارنا وأهل ويدي سد حد يقول كلمة دايرو من فاهمينه أنت بحشمة لا وهايا إذن كلا واحد أبو بومي سين إسكرافة ما يشعر أنت أنا هكود أنتو بليس أم بليس وأنا أنا جعل دمنت المر وبديك جوتين تنكلي أنا مركع عام سنة والد عشتاء يقدم بي أو واحد هالسمين اللي ده هاي صح مفهمتين سو ما يهات الدم والد كي حتى أيضا والد كي اللي قارين بو عندنا مركز واحد دوبن يري آموس لا يفهم والله أنا قهرت والله هذيك يا لا تقول حتى وحن وصنع وهذيك يا حلودي شو قلت والله مدة والله مركز واحد اللي بيحليه عندنا كوسل عندنا يعني مركز يعني قفتها نيت وقف كل أسود جوابيسي يا حلي عندنا هو سفدي والله العظيم ما قدرت إلى إلى قرا قرا محلها ملاقي بقربي قصارنا بين الشيء والله واحد وصنع مركز قصة كعه هردة والله أتحابت إفديرا إيش شيء الله يسوقش مكسوع مكوقين محاوقش مكوا لا يلاف so guys waxa walba loo soo xusimaara system faabil idinkina maxalla idinku waxa xusna qofna iska caana qaltinimada Soomaalida aniga weyn anaga badan faabilno mid kale aan ka hadlayo waxa tahay idinka mar walba aan xishmadaan isiya fiiriya mar walba aan jeclahay hadalada aad ahdeen baa qaata wallahi na bin sheegin waxaan idaa soo xitaay fiir life ay u qasabtay inaan gabar la soo galo ina waxaan i tusay xumaatina inaga dhaxeeyin ana ayada baaro life aan isoo gal waxa rabtiya samee idaan aan isimee so aniga marka teeda marka aniga ina yeelano teeda yeelano guys teeda yeela caytintan iyo waxaan adeeftin dafa labada qof walaal markay sistan aragtin yaan u kala dhaxaadiya oo dhaadhaha walaalayaalo adiga waa qaldan isaan oo qaldan tii ilaahay ka cabso adiga sidoo kale war maanta ana hadaan qaldan cadnaan ahna qaldan qald oo yaan iga dhaco haqiiqa banna ma fahantin waxa rabtin idaa markas diyaaran waay laakiin meel aan ku jirin badan ku jirin dheer shukri si aad u maay so guys marka idinkan aad u maasantihiin oo haddii loo aroos soo baxay hadduuran igadaa haddii loo aroos soo baxday ha igelinina dhe filinkaas badaa ha igelinina remember makray horta rasmi garmay soo laabanay annina Europe ya joogay abu ina Europe joogan oo kiyala weyn aad u tidan ka arkay aad isku bixiyo waxaan la soo wacay madarimis midka waxa la dhahay rasmi ma aan lana waxa li waystay sidii inna la tusay aad dhahay u kaadiya waqti si gabadha ma aan dibta noo wala soo ka arkayna ka dargan imiga sadig ha mudal raadinay laakiin waa aroos ka arkay video ha oo guud aan bilay hatta snap ka kuso dhigay maanta adiga walaalka ina walaalka asal ugu garanaa maanta wana farxadahaaga kala qayb qaataa you know سير قرحي مع بدو ويلكو يقف تقبدي انت كجر دون ويلكو صحن فخان ما ديسو جواب تقرحي بان جواي اغا هذا قرحي جوقتنا يا هايدين اسكولين بان اي يغسو قري ما دام ري قرحي اسلنا ما فيري غبري دو غادينا وحويه راسي سنك يا اسكدا غبري دو غادين انت كو قرويسه غبر وناكسون اسكدا قبيل كستا قجعل حقت هل قبيل اسكو كويس اغا دي انا waxa ogahay waxa kugu jira in jigjiga inay badal aan jiro wujiga iska halaanin gabdhaha inta ku soo qoray wiil tan ku haysan aanu wada garnay ogaadeen ma jigjiga joogan bas khalas hadda waxa sameena kulli jibla ahaan di marka hadda waxa weey rasmi halala hadlo rasmi gabadha itraada gabadhaas waxa weey ashraf oo guursan waa balan waa guursan rasmi ii soo qabo أشرف فوت مالي دوجي محاس كاغا لينا بو انا تيك توك ون فيديو تي عارف كسد دفتر تاك بلا بينا وشي مو مو فيري انت ولا انت ديلا ولا اسك غورشو ابو هاني او كتر سنه هاني دينا هاني مريك كل صوتها وي بودي هاني مركا كنا ما كنت اروح جيزتي
حسوسها قلي حسوسها قلي هاني مريكن جو شعطها هاني ريركم دي كديق ليال سي وكر باشين رسميين مالت رسميين هادو سوك شبقي سؤال أبوتي مقبو أمس رسميين إنك ويدي إنت قبلوض وحمي عرها كورشة ولا ما قبلوض حمس أنا قبل حمي مجرتو أحس يعني بين لي شيء مسكينة أهي دعاضة أهي قبل حمي مجرتو إلهي كم بقى بين هي شيءنا ولا الوجه ما لها ويلكم واتوك ولا الوجه ما لها ويلكم واتوك ولا كو كو كل كو قبلها مدي دوخ عينا يا سيري كو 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 مدي حق سخرة أدري بك سخرة رسم منك وحولي هاي ياهو اروح اسمع اغنية كريكتك ويدي بين على واي ولالكا سيري بيحي هناك سنة أقرأ بايو أوكي يعني بيحي هناك سنة أقرأ بايو أوكي يعني بيحي هناك سنة أقرأ بايو انا بين على طول توكت انت اسمع اغنية وحق قلتنا انا اغنية ما بيجي مني ما واحد عادي ما حا انا اوغاني قفك كلي ما انت ولا لك اللي هو برسنا انا ما بين شيء يعني وح اذا ما انا مسكين يعني ولا سبب كيف بينكم قبر اقول بس شكرا خلاص سناء ويجي صدع وتنا مجرته حد وكا ساي رسمي وكيلي قاعد قبل عشان كان صدور رسمي هو دعوت حد وكا الله سوري دي اكيد بيسك اس جي جوكت والله بلا اس جي اس جي شرف علينا اسي اسمع علينا قبل هالجيم مقول عيارة ما يا دول كل جدره يا دول كل جدره ما والله اسكي قفص هل اسدي اركا يا هدي هدي هين ويز اسك جيم ويز كديني قفص لكن ده كوه السكور ويلك هلا دافو امسا اسدي انا كتر بكوي منا هين بس وجي ما لدرت هذا كو احكست كو سمانه امسا رسمي كتر تمام ربكم هذه نظر اول جيم معيار انا وايد لون سد حكا مالح قديا خلصنا سد حكا ماشي اني كان سد انا حكا قديا الدعوه سد حكا قديا صدحكونا سد حكا قديا أيوة مصاب يريد تركيو وشرف رسم منين كاجا قولي قلت جوك تام حانين كي كدا نقولي قلت جوك نين تدو من قولي قلت جوك لا صومالي ولا أر صومالي محمدا انا قد هاي وجر فقيرين ولا لا يكون قد ابن وجر أنا اولو وحاني شي أصحابت هل كان يوجد تقو سؤال هاي سو الدنيا سو أنا قد يغلوها هاي يقلنينا قبر مسكينة هاي فرها إقالة كل جاي إلهي عيبت هنا أسطرة قبلها الصوماليد إلهي شيس نحو ظهريكو لكن إذا بدأ يقلني سين أنا حاي قفل 20 كرو مركي اللي عشتو قعدتك كو ما قلدمو مركي إداية الواي بيغي يقلن دوان واه أنا إيه أفهم عيارة عيارة ميجي وقت بباب حذي يا جر انتقد مركي سادي قال بعيارة سكداف ويقع عبصد والله بالله محمد حقيقة بحدا لكن جيم قاعد ياري من أول كوكوي حاكو دينا مقتنع باي رسمية بدك استقالة يا وعي حقيقة أبو اللي حسين جري ني وضعت استقالة أنا ما أركني إني بتقول ديقل وهي يقول إنه نفتر كان الله أعلم باي يا نوحة إيشي من أنو حمو ما يقول والله بدك السلام لي وعي بس عليكم نيم بعتها محور كان هيا جوجلي ما يدتك استقالة دتك استقالة ولا شيء على السوشيال ميديا كجرو لأن السوشيال ميديا واحد كجرو نني ناق مكان أنا الله أنا بدي إذا استقالة استقال ولا والله أركب أركب والله بدي بروح حنوسنا بوح أكبر قوة ولا عافية الجرا هذه هذا حنوسان يا تلبس أخوي كل شيء صديقي أكبر قوة سياش كسر بس ودش انت كل شيء حبه ما حل ضايق ويل قلت كو ايش ويل سلو وين دو دتك نينكو مر جعلها دتك كايا نينكو مر جعلها ولا ور ادونك نين ور ادونك هذا ور ادونك هذا نين يناغ وحوا ورك والو بيرت والو ودجرا الله نوبلو يبين نوبلو تامه نوبلو جيم كنوبلو ور اسم داير كوكو على سوبر انا داير على سمح يقربها استغفر روح ما كسمسه الله يلا اي بارن ما يدار انت حاكس مسا حاكس مسا وريا اه التيم رسم منين كان واحد تسع اسكو خلينا قبط حلقه فاركي واي بلانسني كالي جيم جيم مكو جرين بي عيارتي ناس كشك السنه هلا اركي هلكن وكار دم تواكا سفير ما بكل جوجو بس اه بجوجا اقرا يا مانا قبدس
رسمي حسن رير كود هاو بحين يا رجل حسن هيا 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 تيم تيم أشرف تمحوها تيم يحبوا يا أنا رضا طلعي كنت تيم قادر لكن حتى نوشيك شينو رودي حنت واني شيغا لكن ورتو نين كان هالكيم عمالس كسارة حتى ذاك الحنت وحيد مكا كون إيقاب سيسين اني شيغا وركا انتو صوت قلي نوبلا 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 أشرف سيت هيا في أنا باي دماشي سيفي عن ولا يا دماشي سيفي عن دماشي سيفي عن ولا عيار لو لها البالانس الرسمي يعني نين كان رسمي نين كان واحد ويدسا ومقع طريق طريق محلوة رسمي نين طريقة كان الدين في قد ما هذا الدين تقول هذا شيني علي بسوق وانا عطمك اشرف من سالة رسمي انان إنا روسان روي مركان أمريكا كإمادة لكن واد دكتي شيطان إي أديغا دكتي بلايكو أرست نين مراكا كيما ما بجعل يعني بلايكو قدعل كينو كاردو متواكا سفير ما بكل جوغو بس آه بجوغا آقرا إمانا قودس رسمي يا حسن رير كود هاو بحين يا رجل حسن هيا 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 تيم تيم أشرف تمحوها تيم يحبوا يا أنا رضا طلعي كنت تيم قادر لكن حنت نوشيك شينو رودي حنت واني شيغا لكن ورتو نين كان هالكيم عمالس كسارة حتى ذاك الحنت وحيد مكا كون إيقاب سيسين اني شيغا وركا انتو صوت قلي نوبلا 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 أشرف سيت هيا في أنا باي دماشي سيفي عن ولا يا دماشي سيفي عن دماشي سيفي عن ولا عيار لو لها البالانس الرسمي يعني نين كان رسمي نين كان واحد ويدسا ومقع طريق طريق محلوة رسمي نين طريقة كان الدين في قد ما هذا الدين تقول هذا شيني علي بسوق وانا عطمك اشرف من سالة رسمي انان إنا روسان روي مركان أمريكا كإمادة لكن واد دكتي شيطان إي أديغا دكتي بلايكو أرست نين مراكا كيما ما بجعل يعني بلايكو قدعل